بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله. مرحبا بكم في الفيديو اللي نقوم فيه إن شاء الله بتصحيح التمرين الأول من الامتحان الوطني لسنة 2021 شعبة العلوم الفيزيائية. التمرين مرتبط ب les inéquations ou le théorème des valeurs intermédiaires. Alors, la première question, résoudre dans R l'équation E de x moins 4ex plus 3 est égal à 0. إذن أول حاجة خصني نغير هاد x نرجعو واحد لا فاريابل يمكن لي نخدم بها بسهولة. Alors هنا كندير لو شونجمون د فاريابل. Alors on pose t كتساوي ex. Alors t كاري إلا درتي الكاري هو ex كاري اللي هي e 2x. فنجي دابا ندير لو شونجمون د فاريابل فهاد ليكواسيون هادي e de x هي t carré. Je vous l'ai dit, t carré moins 4 ex ou t plus 3 est égal à 0. Là, j'ai une équation du second degré. فكنحلها بالدلتا. إذا كنجي كندير A B C. A هو 1 اللي لاصق في t carré. B c'est moins 4 اللي لاصق في t. و C اللي مفيش الفاريابل اللي هو 3. إذا دلتا égal à B au carré moins 4 AC. B carré هي moins 4 carré moins 4 fois A اللي هو 1 fois C اللي هو 3. Alors moins 4 carré 16. Moins 4 fois 1 fois 3 c'est 12. Ça fait 4. Ou 4 supérieur à 0. Ça veut dire qu'il existe deux solutions. T1 est égal à moins B moins racine de delta sur 2A. Je remplace moins B. voilà, il B هو moins 4. إذا 4 ناقص جذر 4 اللي هو 2. Elle a 2 في 1 اللي هي 2. إذا T1 كيساوي 2 sur 2 il y a 1. Deuxième solution, T2. C'est moins B plus racine de delta sur 2A. Moins B. On va le voir plus racine de 4 هي جوج. Elle جوج واحد هي جوج. غتعطيني 6 sur 2 اللي هي 3. إذا تي واحد كيساوي واحد و تي جوج كيساوي 3. ولكن ما تنساوش اون شيرش الإكس. باش كيقولك ريزودر سيت إيكواسيون نطلب هو إيجاد الإكس. وأنا يلاه لقيت تي ولكن تي راه هو أو إكس. ألوغ أو إكس اللي هو تي كيساوي واحد و أو إكس كيساوي 3. ولا بغيتي الإكس غتدخل الألان. باش نتخلصو من الإكسبونسيال كندخلو الألان. إذا الألان ديال او اكس كتساوي ln دو 1 و ln ديال او اكس كتساوي ln دو 3. هنا كيمشي ln مع الاكسبونسيال كتبقى x و ln دو 1 سي 0 و هنا كيمشي ln مع الاكسبونسيال كتبقى x ln دو 3. إذا s 0 ln دو 3. هذه اون ميثود يمكن لك هنا دابا فاش تحول ليكواسيون لهذا الشكل هذا تعملها ما تحتاجش دير الدلتا. الوغ نديروها حتى هي باش نسموها حلينا كلشي. نعاود نكتبها لك تي كاري موان 4 تي بلس 3 est égal à 0. الوغ عندي 1 زائد 3 كتعطيني ناقص 4. فكنستنتج مباشرة بأن تي إيكال 1 est une solution. إذا عوضتي هنا بواحد 1 زائد 3 4 ناقص 4 وهي 0. Alors je conclus que t est égal à 1 est une solution de cette équation. فعندي طريقة باش نعملها.
هنايا اللي لاصق في تي كاري اللي هو 1 اذا بلا ما ندير حتى شي حاجه بحال اللي درتي 1 هنا بحال اللي ما درتيش كنحط هنا تي وهنا تي موان لا بروميير سوليسيون اللي هي ديجا لقيتها دابا اللي هي قلت انا اكتشفت بان 1 سي اون سوليسيون ايفيدونت واضحه تي موان زان وهنا كنحط عدد بحيث نضربو في موان زان يعطيني 3 هو موان 3 مثلا الا ضربتي موان زان في موان 3 راه تعطيك 3 ولا بغيتي تاكد نشرب تي سي تي كاري تي في موان 3 سي موان 3 تي موان زان في تي سي موان تي موان 3 موان زان هي موان 4 تي وموان زان في موان 3 هي بلس 3 اذا تي موان زان égale à 0 ou t moins 3 égale à 0. C'est-à-dire que t est égal à 1 ou t est égal à 3. Et on répète la même chose. On a le table exponentiel. Alors, exponentiel x égale à 1 ou exponentiel x est égal à 3. On a ln, par exemple, x est égal à ln de 1, les 0, ou x est égal à ln de 3, et c'est la même. Ce sont les mêmes solutions de de la méthode l'oula. La question 1A. D'abord 1B. نطلب نحل une équation. E2x moins 4EX plus 3 inférieur ou égal à 0. Alors la même chose. On pose x est égal à t. إذا المطلوب هو نحلو هاد لينيكواسيون هادي t carré moins 4t plus 3 inférieur ou égal à 0. باش نحلوها طابلو de signe. t carré moins 4t plus 3 moins l'infini plus l'infini. وهنا كنحط لي دو سوليسيون اللي خرجوا ليا اللي هما t est égal à 1 ou t est égal à 3. Donc 1, 3, 0, 0. Alors à l'intérieur, les deux solutions, moins signe de A, où le A est positif. Il y a un négatif, un positif, positif. Je synthèse. Dans les solutions de l'équation, il est inférieur ou égal à 0. Finalement, inférieur ou égal à 0. On a 1 ou 3. Il y a un T qui est l'intervalle 1, 3. إذا t est compris entre 1 et 3 وأنا قلنا لا بغيت سوليسيون خصني x ما خصنيش t فكنعاود التبع ب ex إذا ex ما بين 1 و 3 وندخل ln alors ln de 1 ln de x ln de 3 علاش غندير الحق ندير هادشي لأن لا فونكسيون ln est une fonction croissante فاش كتكون شي متفاوته بهذا الشكل هذا وكتبغي تدخل اون فونكسيون كرواسونت ما كتغير حتى شي حاجه لو ما كنتش متاكد ان لا فونكسيون اللي باغي ندخل كرواسونت فما عنديش الحق ندير هادشي خصني نتاكد من لا مونوطوني ديالها الا كانت كرواسونت ماشي اشكال الا كانت ديكرواسونت tu dois changer les places هذا غيجي هنا وهذا غيجي هنا من بعد ما تدخل لا فونكسيون مزيان ln de 1 c'est 0 ln de ex c'est x ou ln de 3 qui est pas ln de 3. إذا x est compris entre 0 et ln de 3. إذا s ou un intervalle 0 ln de 3. هذا هو السوليسيون ديال ليكواسيون ديالنا. مزيان. السؤال الثالث calculer هاد لا ليميت هادي. Alors, on veut calculer la limite هادي. Limite lorsque x tend vers 0 ديال exponentielle 2x moins 4x plus 3 la e 2x moins 1. Alors la même chose, je vais faire le changement de variable. Alors, on pose t égale à ex. Lorsque x tend vers 0, t tend vers quoi? Alors, x vers 0. On remplace x vers 0 quand je vois si e de 0 c'est 1. Et donc lorsque x tend vers 0 t tend vers 1 لأن e de 0 هي 1 إذا لا x 0 0 t راح يساوي 1 فنرجع لا ليميت ديالي جو رومبلاس e x بالt et je remplace x هنا بالt فالt tend vers 1
ديال هذا هو t carré moins 4t plus 3 e2x غتولي هي t carré moins 1 وهكذا ولات عندي ليميت بلو سامبل مبقاش عندي ليكسبونسيال هاد ليميت هادي ساهلة تحسبها. الوغ اش خصك تلاحظ بان tu as une forme indéterminée لا عوضتينا ب 1 0 لا عوضتينا 1 0 إذا سي اون فورم انديتيرميني خصني نتخلص منها باش نتخلص منها بالتعميل فاكتوريزاسيون. الوغ الفوقانية اون ديجا فاكتوريزي ديجا كتبناها غادي نمسحها دونك كتساوي ليميت لورسك تي طون فيغ 1 هادي لا فاكتوريزاسيون اللي كنا لقيناها هي تي موان 1 فاكتور تي موان 3 و التاس سي اون ايدونتيتي روماركابل خصك تنتبه لها ان تي او كاري موان 1 هي تي موان 1 فاكتور تي بلس 1. الوغ فاش كينفعني هادشي اون فوا كتحصل على اون فورم انديتيرميني هنايا خصك تكون اكيد انك خصك تخلص من تي موان 1 شتي هذا اللي كاين هنا هو اللي كيبين لك شنو العامل اللي خصك تخلص منه. اذا تخلصتي من تي موان 1 شطبتي عليه من الفوق والتحت لا فورم انديتيرميني غتزول. اذا خص يبان ليا الفوق تي موان 1 خص يبان ليا تحت تي موان 1 واش بانوا ليا؟ نعم هاهي تي موان 1 هاهي تي موان 1 برودوي بامكاني نشطب عليهم اي نكتب داكشي اللي بقى اي مانتونون جو رومبلاس نعوض تي بواحد خاصني واحد ناقص 3 على واحد زائد واحد est égal à moins 2 sur 2 est égal à moins 1. إذا cette limite كتساوي moins 1. La deuxième question montre que l'équation كدا admet une solution dont moins 1 0. Alors le théorème des valeurs intermédiaires. شنو les conditions اللي خصني نحققهم؟ أن la fonction خصها تكون continue sur l'intervalle où je calcule les images ديال هاد les extrémités ديال l'intervalle وخص هذا الصاد هذا فوا الصاد هذا يكون inférieur à 0 يكون عندهم des signes différents. وهنا ما نطلبش مني لا مونوتوني علاش؟ لأن ما قالش لك une seule solution une solution unique ما قالهاش. إذا لا مونوتوني ما نطلبهاش نستخدم غير جوج ديال لي كونديسيون. إذا الكونديسيون الأولى خصها لا فونكسيون تكون continue. غنجي نقول on a la fonction e2x est continue sur R et x ex est continue sur R et x 4x est continue sur R. Donc, la fonction e2x plus ex plus 4x est continue sur R. Car elle est la somme de fonctions continues sur R. Dans la condition l'oula, on a continue sur R. La continue sur R, elle est bien sûr continue fait l'intervalle là. La condition tienne, c'est les images. Donc f de moins 1 est égal, et c'est métier à f. Alors il y a exponentielle moins 2 plus exponentielle moins 1 moins 4 égale, parce qu'il compte l'exposant négatif, on déroule le dénominateur. Plus 1 sur 1 moins 4. وخصني ندرس لو سين ديال هادشي. Alors هذا inférieur à 1 وهذا inférieur à 1 لأن E أكبر من 1. إذا فاش كيكون النيميراتور كبر من الدينوميناتور العدد كيكون صغر من 1. عقلوا عليها فاش كيكون هذا صغر من هذا العدد كيكون صغر من 1. On a 1 sur E carré est inférieur à 1.
et 1 sur E est inférieur à 1. Donc la somme des nombres est inférieure à 2. Donc 1 sur E carré plus 1 sur E est inférieur à 2. Alors 1 sur E carré plus 1 sur E moins 4 inférieur à 2 moins 4. Donc 2 في الكوتي كامل. هذه شنو هي f de moins 1. وهذا c'est moins 2. إذا كان صغر من moins 2 راه صغر من 0 لأن moins 2 صغر من 0. ثانيا خصني نحسب f de 0. Donc f de 0 كتساوي exponentielle 0 plus exponentielle 0 plus 4 fois 0 غتساوي 4 fois 0 مشات exponentielle 0 plus exponentielle 0 هي 1 plus 1 اللي هي 2 ou 2 supérieur à 0. Alors f de moins 1 fois f de 0 est inférieur à 0. واحد فيهم négatif والآخر positif. Donc الجزء ديالنا غيكون négatif. إذا حققنا الكونديسيون الثانية إذا نجي نقول alors d'après le théorème des valeurs intermédiaires, l'équation E2x plus EX plus 4x égale à 0 admet une solution dans l'intervalle moins 1 0. هكا نكون كملنا التسعة ديال التمرين الأول ونشوفو إن شاء الله في التسعة ديال الدالة هي اللي بقات لينا. صحنا التمارين ديال لي نومبر كومبلكس والتمارين ديال لي سويت ودابا التمارين ديال لي زيكواسيون لي زينيكواسيون لي تابعين لي فالور انترميديير. غيبقى لنا التمارين ديال الدالة وغنصحكم إن شاء الله في الفيديو القادم. السلام عليكم ورحمة الله.